مزن وزیر عمران خان ءَ گوں سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءُ بلوچستان ءِ سر وزیر میر عبدالقدوس بزنجو ءِ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ دیمروئی، گوادر ءِ جیڑہ ءُ دیمروئی کارانی زوت ءَ سرجم کنگ ءِ بابت ءَ گپ ءُ تران۔ گند ءُ نند ءَ زمستان ءِ سارتیں موسم ءَ گیس ءِ پجارینگ ءَ ہوار کراچی، کوئٹہ مزن دگ ءِ جوڑ کنگ ءِ بابت ءَ ہم گپ ءُ تران بوتگ۔ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ اے تحریک بلوچ ورناہانی تحریکے کہ آ وتی حقانی ہاترا در اتکگاں۔ من اے تحریک ءِ سروکی ءَ کنگ ءَ آں، اے تحریک ءَ مہلوک ءِ کمک گون ایں۔ اے تحریک داں ہما وہد ءَ برجاہ بیت داں وہدے کہ مئے لوٹ منگ نہ باں۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ شپکی ءُ منی لانڈرنگ ءِ گرودار ءِ بابت ءَ چار ءُ ٹپاسی دیوان۔ دیوان ءَ بنجاہی وزیر ءَ ہوار گورنر اسٹیٹ بینک، چیئرمین ایف بی آر ءُ سیاسی ءُ عسکری سروکاں بہر زرتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ شپکی ءِ سبب ءَ ملک ءِ معیشت ءَ تاوان رسیت۔ شپکی ءُ منی لانڈرنگ ءِ گرودار ءِ ہاترا اشتاپی گامگیج زورگ بہ بیت۔ شپکی ءِ سبب ءَ وردنانی چیز ءِ نہاد گیش باں ءُ وردنانی چیزانی تنگی ودی بیت۔ شنگکاری ءِ مملکت ءِ وزیر فرخ حبیب ءَ گوشتگ کہ سندھ سرکار ءِ نامیں چیز نیست۔ سندھ سرکار گوں دہکان کاراں دژمنی کنگ ءَ انت۔ سندھ ءِ دہکان آپ پر رسگ ءَ نہ انت، ایشی ءِ ذمہ وار سندھ ءِ سرکار، بنجاہی سرکار ءَ لکگ ءَ انت۔ ما یوریا ءِ سرا سبسڈی ءِ گپ کنیں، مراد علی شاہ مارا گوں ہچ وڑیں کمک نہ کنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ اے اژدری ایں کہ داں مہلوک ءِ دگانی سرا در پہ مئیت گپ گوشدارگ نہ بیت۔ مئے معیشت سود ءِ سبب ءَ گہتر بوگ ءَ نہ انت۔ آئین ءَ نبشتہ انت کہ اسلام ءِ ہلاف ءَ ہچ قانون جوڑ بوت نہ کنت۔ سود ءِ نظام ءَ امیر ءُ غریب ءِ فرق گیش کتگ۔ گوستگیں بجٹ ءِ ردا 33,000 ارب کلدار ءَ گیش ما سود دئیگ ءَ ایں۔ کراچی ءِ دمگ گلستان جوہر ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ سندھ بار کونسل سیکرٹری ایڈووکیٹ عرفان مہر بیران۔ عرفان مہر وتی چک ءَ اسکول ءَ رسینگ ءَ بوتگ، آئی ءِ گاڑی ءِ سرا تیرگواری کنگ بوتگ۔ نعیم قریشی ایڈووکیٹ ءَ ہوار وکیلانی مزنیں کچے ویل جاہ ءَ سر بوتگ۔ پولیس ءِ گوشگ ایں کہ تیرگواری ءَ پد ملزم جستگ انت۔ پبلک اکاؤنٹ کمیٹی ءِ دیوان ءَ کورونا فنڈ ءِ 1200 ارب کلدار کرپشن ءِ انکشاف۔ اسلام آباد ءَ چیئرمین رانا تنویر ءِ سروکی ءَ پبلک اکاؤنٹ کمیٹی ءِ دیوان۔ رانا تنویر ءَ گوشتگ، کورونا فنڈ فرنٹ لائن ورکرانی واستہ بوتگ، بلے پاکستان ءَ درست ءَ وتی وتی بہر زرتگ۔ 1200 ارب ءِ کورونا فنڈ ءِ کارمرز ءِ ور ءُ چر انکشاف بوتگ ءُ سیکرٹری فنانس یوسف خان ءَ اے بابت ءَ ہچ سرپدی نہ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ فرمان ءَ ابید کوئٹہ ءَ ینگ ڈاکٹرز ءُ پیرامیڈکس ءِ زہرشانی برجاہ۔ ینگ ڈاکٹر ءَ روانک کشتگ، روانک شہر ءِ جتائیں دمگ ءَ پند جنان ءَ کوئٹہ پریس کلب ءَ سر بوتگ۔ ینگ ڈاکٹر ءَ گوشتگ کہ داں وہدے کہ مئے دزگیریں ہمراہ رہا کنگ نہ باں، آہانی ایف I R واتر زورگ نہ بیت، زہرشانی ہمے وڑ ءَ برجاہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ احوالکار اور بلاگر مدثر نارو ءِ بازیابی کیس ءِ گوشدارگ۔ کیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ گوشدارگ بوتگ۔ انسانی حقانی وزیر شیریں مزاری ءُ تہی کارانی سیکرٹری یوسف نسیم آمید گس ءِ دیما پیش۔ چیف جسٹس ءَ وتی ریمارکس ءَ گوشتگ کہ ریاست چو مات ءِ وڑ ءَ انت، بلے ریاست رٹ ہچ جاگہ ءَ گندگ بوگ ءَ نہ انت۔ ملک ءِ گران نہادی 21 ماہ برز تریں سطح ءَ سر، نومبر ءَ گران بھائی 11.5 درسد بوتگ۔ روگن، وردنی تیل، سبزی، شکر، شیر ءَ ہوار ہر چیز گران۔ ادارہ شماریات ءِ ردا نومبر ءِ ماہانی بنیادی گران نہادی ءِ تہا 3 درسد گیشی ریکارڈ کنگ بوتگ۔ چریشی ءَ پد شہری دمگ ءَ گران نہادی 12 درسد ءُ کوچگی دمگ ءَ 10.9 درسد داں سر بوتگ۔ گوادر کو حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ باندا کوسٹل ہائی وے ءِ سرا پنچ جاگہ ءَ بند کنگ ءِ جار۔ اتھل زیرو پوائنٹ، اورماڑہ زیرو پوائنٹ، سربند زیرو پوائنٹ، پسنی زیرو پوائنٹ ءُ جیونی زیرو پوائنٹ ءِ سرا ننداک جنگ ءُ زہرشانی درشان کنگ بیت۔ باندا دسمبر ءَ گوادر ایکسپریس ہم بند کنگ بیت۔ باندا ءُ پوشی دریاورد ءُ تاجر برادری دربندیں ہڑتال بہ کناں ءُ زہرشانی ءَ ہوار بہ باں، مولانا ہدایت الرحمان ءِ جار۔ بلوچستان اسمبلی ءِ سیندک ءُ ریکوڈک ءِ بابت ءَ منگ نامہ منظور۔ منگ نامہ اسمبلی ءِ باسک اختر حسین لانگو ءَ پیش کتگ۔ دیوان ءَ اپوزیشن ءِ باسکاں گوشتگ، سیندک ءُ ریکوڈک ءِ بابت ءَ کولبند بوگ ءَ انت، ایشی ءَ چہ بلوچستان اسمبلی ءِ باسک ڈالچار کنگ بوگ ءَ انت۔ بلوچستان ءِ پیسریگیں سروزیر جام کمال خان ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ بابت ءَ ہچ کولبندے بوتگ، ایشی ءِ تہا مئے سرکار ءِ دست ہوار نہ انت۔ ما چہ بلوچستان ءَ نہ شتگ ءُ ہمے فورم ءَ بلوچستان ءِ بابت ءَ توار چست کناں۔ منی دور ءَ ہمینچو دیمروئی کار بوتگ، مہلوک گندیت۔ بلوچستان ءِ استیں سرکار ءَ 2 ماہ بوگی، بلے سرکار ءِ کارکردگی جوان نہ انت۔ ما ہچ کس ءَ مجبور نہ کتگ کہ ما استعفی بہ دیاں، ما وتی واہش ءَ پد دستکش بوتگاں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ گران بھائی ءُ بے روزگاری ءِ سبب ءَ مہلوک وتکشی کنگ ءَ انت۔ گران بھائی 13 سال ءِ برز تریں سطح ءَ سر بوتگ، نیزگاریں مردمانی واستہ گران بھائی ءَ مزنیں تباہی یے آورتگ۔ مہلوک گران بھائی ءِ آس ءَ سچگ ءَ انت۔ سرکاری بیانیہ ءَ چہ گران بھائی ءِ آس تست نہ کنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ منی بجٹ ءَ پیسر گران بھائی گیش بوان انت۔ اکتوبر ءَ گران بھائی 9.2 بوتگ، نومبر ءَ 11.5 درسد بوتگ۔ گران بھائی 21 ماہ ءِ برز تریں سطح ءَ سر انت۔ ایف ایم ایف جوڑ کتگیں منی بجٹ ءَ گران بھائی گیش بیت۔ استیں نااہلیں سرکار ملک ءِ بدحالی ءُ شد ءِ نیمگ ءَ برگ ءَ انت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ ووٹنگ قانونے جوڑ بوتگ، نوں الیکشن ووٹنگ مشین ءِ وسیلہ ءَ بیت۔ اوورسیز پاکستانی I am F ءَ گیش زر ملک ءَ دیم دیاں۔ پاکستان ءِ 40 حلقہاں الیکشن ءِ فیصلہ اوورسیز ووٹنگ ءَ چہ بیت۔ اوورسیز پاکستانی ءِ ووٹ وہد ءَ پاکستانی ءَ رسنت، گڑا اپوزیشن پدا گریت کہ دھاندلی بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ گوشتگ کہ یک ہفتگ ءِ واستہ اسکول ءُ کارگس بند کنگ بہ باں، مارا یک ہفتگے موسمیاتی ایمرجنسی نافذ کنگ کپیت۔ لاہور ہائی کورٹ ءَ سموگ ءِ ہلاسی ءِ واستہ جم داتگیں درخواستانی سر ءَ کیس ءِ گوشدارگ بوتگ۔ ڈائریکٹریٹ پی ڈی ایم اے ءَ آمید گس ءَ گوشتگ کہ لہتیں روچانی تہا سموگ کم بیت، مارا ہفتگے مہلت دیگ بہ بیت۔ پاک سرزمین پارٹی ءِ سروک مصطفی کمال ءَ گوشتگ کہ سندھ ءِ ورناہ دلپروشی ءِ سبب ءَ وتکشی کنگ ءَ انت۔ مروچی آصف علی زرداری ءُ بلاول بھٹو ءِ گل پاکستان ءِ آئین ءِ منگ ءَ نہ انت۔ اگاں پاکستان ءِ بلدیاتی نظام شریں وڑے ءَ رائج کنگ بہ بیت، گڑا جیڑہ گیش ءُ گیوار باں۔ نوں میئر ءِ گچین کاری ءِ خفیہ بیلٹ ءَ بیت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں بحرین ءِ نیشنل گارڈ ءِ chief of staff major general شیخ عبدالعزیز بن سعود الخلیفہ ءَ گوں جی ایچ کیو ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ افغانستان ءِ استیں سیکورٹی جاورحال ءُ ایدگہ بنگپانی سر ءَ گپ ءُ تران۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ دمگ ءِ ایمنی ءِ واستہ افغانستان ءِ بابت ءَ میان استمانی اتفاق رائے پیدا کنگی انت۔ پاکستان ءَ گوں بحرین ءِ جتائیں پڑ ءَ سیادی ءَ مھکم کنگ ءِ واہشمند انت۔ کرونا وائرس ءِ سبب ءَ تیوگیں ملک ءَ نو مردم بیران، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 28737 ءَ سر۔ کرونا وائرس ءِ سبب ءَ پاکستان ءَ 12,85,254 مردم اثرمند۔